السلام عليكم ورحمة الله وبركاته صاحبي المر والبو أحد الأكبر تدبعا رمضان الكريم قضب كستوء وحساسي أدبعا وصاحبك عبدالقادر بوس وعا واهدي وذفرين هذا العرس وكدوان فرمين هوري عاديا لدينا فيسبوك خاصة الكوة جوغة تلكم بيلان يروب إيا قرارها كلاية الدنيا وحمر والبو ذاقنا وهي مرقلقة إدعا كما هذا أنا واح سوسع أما وحدا دعا لكن وحول أما سياسي عن كبر تقادنو أما قفل السول شعب أو ميزان وكفرية سيدة صحيحك عبد الرحمن عبد الرحيم جوس كما قعدين اللي بان مثل سومالي دل كان فيلان قاسة هي السينك أي عاوة إنو مرتيا صحيحك عبد الرحيم سول عبد الرحيم وحاك هاي سياسي دل كان فيلان سامي ويقوله أو مثل سومالي sidoo kale waxa ka shakhsi ay aad u jecel yahay Soomaalida sida ka aragna doorashadii uu dambeysay ee saddex bil kor dadan dadan kan ala dadan biinaa laba bil kor iyo sida uu soo baxday waxa tahay Cabdiqaadir shakhsi Soomaali ah oo soo toobay xilkaa waxa tahay il isha kaliya ee laga sugaaya wax ka dhacay dalka Finland xisbiga wadanka qaab siyaasadooda ajandadooda heekalkooda dowladnimo dalka Finland qofka kaliya ma iftiimin kara طبعاً وارية أو إن الله فرق بينهم أن كم دام السياسة تاعي كتسر أسباب حزبية سمع انقلافي أي هرية دل كم بيلان حزبية قصة الحزبية فرس هو ملايم أو كت سياسة كت سن حزبية كاي وطن كم مركا بل ما ينطق فاي كتام سلوا منكم من الله ما سنت أبغى وأنو السلام عليكم ورحمة الله وبركاته والسلام يا مركورة والله سومالية برنامج كان الصعود صاحب عبد البوس أصحابتي سواء صاحب بضاء معرفته قرابة رمضان مبارك أو غلية رمضان مبارك أو غلية يا مركوري سلام كذب مقعي عبد الرحيم حسين دقن مقال هذا هلسينكي الحمد لله أكون الله أودك أن إلا مدهد سنحي لما تنسنا وحان عند أهاي حلبان قلاها دحي مقال هذا هلسينكي سواء وحان كنا هاي سيديتن يو شنقف سيديتن يشتا سقف أيان كميد أهاي أنا يقف كرو الصوبية كرو الصوماليا سواء waxaan meesha u fadhinaa waxa ay tahay magaalada Helsinkiyad 600 kun qof ku nool yihiin budgetkeeda yahay ilaa 10 bilyan oo euro sanadkii u dhiganto sidii inay shanta qof ee go'aamankeena qaadanaysa ayaa kamid ah waa sifaan sifaan hawsha aniga shakhsi ahaan meesha aan joogo shacabka Soomaaliyeed ee magaalada degan iyo dadka finishka ah sidoo kale ma jaanib kale baa in aan soo dhiciyo xuquuqdooda laakiin dadk dhortay iyo jidada ee dhortay iimaant meesha aan fadhiyo waxaan u fadhiyaa dad muslimka ah dadka Soomaaliyeed si waxa asad caawinto iyo ha caawintooda iyo wixii lala qaban lahaa oo dhan ay ku saabsan xaaladahooda arrimahooda bulsho caafimaadkooda waxbarashadooda iyo meelo badan oo sidaas ah si fiican Cabdiqaadir waa masada si fiican buu fahmay ee guur ayaa jiray ee subaxii labadii maalin u dambeysay ama labadii cishuub dambeysay oo ahaa xisbiga barso waa malaayiin oo laba u qaybsamay maxay isku dhaafay bismillaah sida horta wadanka hadda baawarka local haysta ayaa wuxuu yahay baarlamaanka wadanka Finland waxa ku jiro 8 xisbiyood sawa 8 xisbiyood saddex kamid ah ayaa dowladda haysta sawa shanta kalena waa mucaarad saddexda marka dowladda haysta ayaa waxay kala yihiin xisbiga ugu weyn ee wasaaraha oo xisbiga center party ka yiraahdo waxa ku soo xigo xisbiga aanaga aan u naqaan berso حزبية ku galayaan xisbigooda ma ayaga si matalayo mise dad kale ayaa matalay sax xisbiga marka xusuuliga ah ayaa hadda weekendi qadar soo dhaafay jumcihii doorasho ayaa ka jirtay doorashadii waxa sharaxnaa ninkii xisbiga 20 sano soo waday iyo nin hadda islaam naciib iyo soomaali naciib ku yimid xisbiga ninkan ayaa marka wuxuu ku guuleystay madaxnimadii xisbiga barso soomaaliyeed taas marka waxay keentay madaxdii hore
أيجوا بجانب كشعلان لكن كرونا مدكن مدكن سيت حق جرت سيئة أيام بنان كانوا دي وباور كي أيام الجلوري باور كي مركب الجلوري جي واحد على مد منك عسوري جاها أما سلام كان عبا مجلس اللي يوسف على هوا أي حس بيقدون كانوا دي وعشان كانوا بقول ليستي بدون بيكون حقيش حقيش صدق أحد أيام أيجوا نقول سايك أمر خاطو أيجوا صلوا كروش كده تعصوا حكي أنت مركب إن بزوزاري يو barlamaanki inay ka fiirsadaan dawladdi inay ka fiirsadaan xisbigan xisbiga shalay ee heshiiska la galay ma aha sidoo shaqayn karaan in herfilan ayaa hadda dabcan u badan dadka ila daawanaayo maadaama siyaasadda aad u daneenayaan iyo tan dalka ka socota inta badan si fiican maxay ku kala duwanyihiin ruus kiidi ka hay ee dunka abaayo xeer iyo kan hadda hay siyaasadda aad u ajnabi ah ee Soomaali ama Islaamna keenmo كاف يكالده ماليجي وكل دوي اد وكل دوي نيك هورا نيك هورا ايش بيقول هايستري وانين مسؤولين ماذا اورك كعسي اي اسميس وغيره هدف كيسا نيك كان حد قبصدين وانين ربا انه كنا بينا عيد جانك وقال كان حد السماء كان حد لا دورت على حد جدا نيك كان حد الدولد لو داي لها او حسبيده الدولد هايستو كوليشن كبير هاي الدولد كالي نلا قبو وحو كنا بينا لها dibaatooyin ka dadka ajaanibka manta haysto inuu sii bato waxa iman lahaa dadka waddanka dambiyada ka dhalay laga celiyo waxa iman lahaa dadka kaamada ku jiro sharci hadda loo diiday abilka sugayo inuu abilka masiinay habaxan waxa iman lahaa oo ka dhabeyn lahaa dadka dambiyada oo hadda familada xaq u leh inay dalbadaan haddana familadu loo diidi lahaa waxa soo dhan ayaa sharci noqon lahaa wuxuu ka shaqayn lahaa markaas maadaama uu dawladdi باور استيرينكي وما تبوك لودي مو هايستو وحق ما الله مركز إنه وحسن كنا بايو لكن دولة دي أياك أقبل الوس أياك أقبل الوس حزب جب برس هو مال أم حزب العصور الصومال السرية قاعدة من الصومال ده ما جعوا برس هو مال لكن سياسة دي سواء جانب من عين وقرمي مثلا وحن كان برسنتج بقول كي بقى إنسا أي كل اللي كراس بعض ما حزب جب أنت إن حد كلا ده عذري صدق يتطبق بوس هي كل حاجة سامين بالليل سامين حزب جلابات إياها حزب جوس الرئيس الوزراءها فرت مسجال بوس يقولها حزب جلابات برسوم على نك أيوها صدر يتقوى بوس يقولها حد واحد أكل شاب لبو لبو ده سيا مك واحد كان أكل شاب كاس إن كنا أود كيف دم بق أو حد الله دور تي يسوري جاها أفر إذا بنحل دوام بواحد نمكي هراء أو كافي كله كذا بشيء صين اللي راح هيا الله بيه الله باتر إيه راح لح لح السجى أيام ما كنت تاجيني هاي أنا جوا عندي أنا هاي أنا جوا الجروب السبعة هنا الدورة اللي شقيني وطبعا معك مثل برسوبة معك هو وطبعا مثل أنا مرك وقت دورة دورة برسوبة كاس عادة وقت وين هاي وقت وين هرتا كم حق جيرك وقت ما يلعب كم مرة ما يدور نيكا هو حاسس قد أخينه وزير هذا وزير وزير كريم هذا يبدو هاي ستا بوس كيس أيوه هذا إلى شغله لكن سياسة تسبد المكان عند دورة هذه أي تعي مية dowladda labada xisbi oo hadda haysto hadii ay aqbalaan in kan hadda xisbigiisa ka soo jabay hadii aqbalaan siyaasadda hore ay soo qabso ee waan kartay ma hadii xildhibaanadii ama khilaaf imaado xisbi oo leeyahay wadaagsan ama uu kala tago dabcan caalamka waxa macruuf ah xukuumadda su'aal kala dira bas wasiirada taa ku jira qashuu ma yahay xukuumadda hadda bii la wasiiradeeda illa kala dira macquul ولجدد تاس أيه رئيس الوزراء ها شلي وحول كل من حزب جا نك هذا الدورتي عصب وهذا الوجهي شلي وحلقه وعي شركي دولدة ما حزب جا هذا نك عصب الدورتي ما لاش قيني مسة نك لا مش قيني شلي شركي وحكسو بحني نك عند لاش قيني رئيس الوزراء ها وزير كأرماء مالين لابد وحي عركين نك عند لاش قيني كل مش قيني ميجي عادي نزل زارا عشان يقولوا بلن قاضي مانتا وتلادا بالشغل هيك عيسى ده يدوبن بالشغل حاد ساعات سنت احنا كلمنا مش سجال ساعات لو تغنين بعدية إن هو هي أطلع مدحينها يراهو دولة دوان كرب يرين نزل زارا لكن مانتا ساعات جوه دوان كلا بيت دوان كلا كود من كل سوق جاري دورك أيا حس بيجي كلا شوي حس بيجي للربيع دولة اللي قطوا أيا كلا شوي وحاسوب بحاي جروب لما يجي لما عطنا اللي بعده وحيل لي الوزارة ودولة حكي نذير ما بروش غيره معه سياسة دارين سيدي أدورو ربتي
qoraal uu leeyahay madaxweynaha raali ahow dowladda kale ma dirayo ee arin noocaan ah subax hadda marka ee saraasha iyo xaalad u dambeysay waxa dhigaysay dowlad wasaaraha naftirkiisa danaha isaga siyaasadeed uu leeyahay oo rabo wadanka inuu ka gaaro haddii uu helo aqlabiyad dad uu fahmi karo ku filan hadduu helo oo la shaqeynayo mar waxa ku badan tahay marka raggan 22-ka ah oo xisbiga cunsuriga ka soo go-ay raggii dumar isku jira dabaanada ah inay dowladda soo buuxin doona aqlabiyadooda marka waxay gaaraysaa 106 wayna ku filan tahay 106 loo baahan yahay 106 haystaan laakiin quwaddii hore ma sii yeelan doonaan xisbiga beru soomaalinka waa maya wasiiradii ay haysteen maxaysan doonaan waa maya hadda wixii ka dambeeyana way jilicsan yihiin oo wasaaraha wax walba ka samaysan kara markii xisbi kale tafaraaku maada ama kale jabo waxaa jira xisbiyada dan kale ee ka jira wadanka sida SDP ama Vihriya ama xisbiyada wadanka sidee u arkaan arrintaas? xisbiyada waa badan yihiin wadanka joogo laba xisbi waxaa jira taageer in baarlamaan ama doorasho cusub la galo ayay taagan yihiin xisbiga SDP oo kale wuxuu taagan yahay aniga hadaan ka mid ahay doorasho cusub ayaa loo baahan yahay runda markii laga hadlana waa run doorasho cusub ayaa loo baahan yahay haddii dowladda ay sii jirto xanuunkii 2 sano oo lasoo dhaafay socday ayaa 2 sano oo soo socda lasii socdo isbeddel waxaa jira soomaalida waxay ku wanaagsan yihiin arrimahooda qaasa tan caamka laga soo tago arrinta dhowr siyaasiin ugaa wareystay maxaa u sabab ah in soomaalida sharciyadii loo diiday dalka villa xaqa ay lahaayeen la dugsiiyo xisbigee u shaqeeya ma dowladda fiinland baa u wada tashatay ma xisbiga qaasa kuraasta baarlamaan ku badan ayaa bareshar garaynaya in waxay kuraasta 2015 markii doorashooyinka ay dhaceen saddexda xisbi ee ku heshiiyey coalition ahaan in ay wadanka ayaga u taliyaan xisbi kastaba wax isaga muhiim u ah gaar wadi waxay dowladda ku soo dareen xisbi ajaanib nacaybka ka buuxo xisbiga ajaanib nacaybka uu ka buuxo waxyaalaha uu wataa wuxuu ahaa in dadka ajaanibka ah wadanka finland joogo weliba wadamada ciraaq afghanistan soomaaliya dadka imaanayo qaxootiga noocaasi inay yihiin ama dadka dhinacaaska wadamadaas ka imaado inayna ahayn dad wadanka finland ay ka faa'iiday ayagoo markaas ka hadlaayo dadka soomaaliyeed dadka ciraaqta dadka afghanistan dad wax soo bartay ma aha dad aqoon leh ma aha dad wax nagu soo kordhin kara ma aha maadaama ay intaas yihiin dadkaa dad ka badan oo wadamadaas ka imaanaya ma rabo saas marka si looga hortago xisbigan cunsuriga ayaa wuxuu la yimid balaan uu leeyahay idinka dhaqaalaha arrimaha dibadda waxyaalaha kale caafimaadka idinka shaqeeya laakiin aniga arrimaha ajaanibka la ii daayo isaga marka xisbigan waxa haddana uu ahayd inuu ajaanibka nolosha ku adkeeyo wadankan wadanka inuu ka dhigo wadan lasoo gelin dadka laga cabsiiyo waxaana sidoo kale sii dhacday 2015 haddaad xusuusato hal mar ayaa wadanka waxaa soo galay 40,000 ku dhawaan waa marka koowaad oo wadanka finland ay saadaasha dhaqaalaha wadanka finland waxay sheegaysaa in sanad walbaba wadanka finland 37,000 qof ay u baahan tahay 2016 dadka dhintay iyo dadka dhashay taariikhda marka ugu horeysa dadka dhintay ayaa batay wadanka finland taas waxay muujinaysaa 50 milyan oo wadanka ku nool 1,200,000 ku dhawaad waa howlgab 1,000,000 oo kalena waa caruur 3 milyan oo iyagana sii dhammaanaya 2014-14 dadka wax dhalayay oo caruurta kusoo kordhinayay ajaanibka ay ahaayeen wadankana wuxuu jiri karaa markay dhalayo marka ragga xisbiyo waaweyn wadanka haysta waxay akhriyaan dhaqaalaha adduunka waxayna la socdaan saadaasha adduunka waxay ogyihi marka ajaanibka laga maarmi xisbiga cunsuriga marka wuxuu taagan yahay waa ruux ajaanibka u baahanahay laakiin ajaanibka u baahanahay kuwa madmadow ee muslimka ah nacaybka islaamka ayaa ku badan nimanka ninka hadda madaxda laga dhigay waxyaalaha uu kusoo caambaxay waxaa kamid ahaa waa bil ramadaan aan ku jirnaa caayi rasuulka sala allahu alayhi wasalam iyo diinta islaamka u geystay ayaa maxkamada wadanka finland lagu saaray sharaf ku dhac islaamka
يشرف قدع النبي رسول صلى الله عليه وسلم نبي الإسلام كا وقدع إلى محكمة وصار وأنك محكمة أنتوا كوخ عليها سوي استعجل محكمة أي شرعي كبدلها وأنا كله بدلها وحول تاني أي شرعي لها موجود درو إن دين العين كرو إن رسول الله العين كرو إن إله العين كرو تعرف ده ده كان فينا لفت فيه وصل لنا سبب وصل لنا دين بيعني دين أمس فزت فيك وصل لنا ما كان أوصل لنا الصحافة ده كان فينا ما كان واحد عام الصحافة طبعا وحبي ورسا سرقة صلنا بشكل ساكي ترى إذا ده كان فينا المحافظة ده هو والله ساكي تاريخ سدح يتوقع بيش الحال تاريخ ده ودك فينا أي جلسة سواء وحب جلسة يا وحيد على حسبي لابد يكون يتو ضغط إلا لابد يكون يكون يتوقع أفرح الإمام أبو بكر ما نقولها لابد يكون يكون يتوقع صدّن يسجّل الإمام أبو إيش صدّن يشرح الإمام أجانب نعيب لقصو أي برنامج قصو فيه أي قصو فيه سبنتين له حضر مانتر وعمرة يا نكي حمام سرعة يجرو كيس يا شان يتوقع أو لبا دون دبكو شيء يعني أهو مرة ما كسي فخيصة ما عندي زي حتى تقول شهري تبغى كحد هو هاي سو إني سيو دشوف اللي رامي عندي بري ما كنت فيه وهذا كنت جاي and his build بسوري ده ما كسر تقدر فيلان يورو سامين نوعي كل اللي كلام مستقبل لو أقول له تيجي هاي كتاب ده في يورو أديه وأدي سنة سياسة ده سياسة ده ريتو بيت هي سياسة يورو يتم رأيتي ما كافي رسو ما قاله يوم مرة سياسة كده بحني وكذا لابد يكون يسد حدا إلا لابد يكون يتمنى مقاله مراكب كنت اللي جاي كهر يربع كنا قف كرتو وصقر ويسود ويني سوري يدين يبوق محل المجد نقارة حمض مركب ما ضوى حلوطة إحنا راح يسبيه الكسر في رايت بينس ميليت ميليت يسبيه ناس مركع ويقبلين يسبيه أو كعسي ما هو كل عشرة أو كعسي جوه مركع واحد ومفروض وما أنت مركز يعني هذا الكرة أي واحد هاي إسلام نعيب قف مركو إلى دين إسلام كساعة أما مسلمين كساعة أما قف إسلام تغير ولا تغير بدل ولا حتى عدد أجنبي أو إيه قصدك شيء دي مدام الإسلامي كا هذا الإسلام ده اللي سد هو بابوي يدينا كده عن دولة يوم كده عن وكان إنا بالبادية أو كعسك ولا سوى إنا بالبادية مركا إن هرت عاول يا شو ومهم رجال البيت كمر والبو حاول أنا كنت بحبه وإن له علاقة فرت له فيكم عنا يا مركا نقرأ ما أنت وين الإسلام وفينا كله ما جفت سياسة وبرلمان وين أنك جاهني وحكولة نحن ضد ما أنت ليه ميزان مي مجهول مني حتى أيام بلاوني إن صار قبل مسلا صدق برلمان كوينا أو دب فيلم قف مسلم أح أو دين الإسلام أو دون مجهول ما أنت مجهول وحيا الله ضد الإسلام كأي أولاً حدا رأي كشيء فاني كمان بقى ضد كنا مسلم كأي أولياء ضد كله إلا أشهد إحنا بركي ما بقى عذنا كعين لكن الحمد لله إله غير عيسى يسود الكيم دونالد ترامب نيكل إلى ربنا مراجع الله أختي أي هذا الإسلام برد الكيم مركو هي كتا صوت قصة الإسلام المسلم اللي كره ود الكيم هي الإسلام كو ما أنت بيخ سوت شيء استو أيام بالله ربنا يسوع لكن واحد أنا نصيب درع إيه خليج كي يو مسلمين تي بس كي يجي لقى سو جاي إيه يجي لقى كنتس لقى عنك وبلان نيك نوع على طلع يجو أوهدو إيه يجي هذا نص جوجي إيه لقى ديار دينا بك كأنه نهاك ده وك يوم بلان أنا نكا يخليج كي أشوف كل مين صلى الله عليه وسلم قدر مين تي حرين تا قدر المسلمين دولة الإمارات كا مصر يسعودي كوهر يعني بل محيط عليك تا كاس سعك تا سلام وحاستعمال يا مدام السياسي الرجالبين المانتا وحارج على لها سؤال شيء انه وجه وابو سيد عبد ضدك سياسة عن قوة الهلومي برلمانة سياسة عن قوة شقين وضنك ضدك وحقرد كأح وضن كان سياسة الرجالبين هي سياسة ميدل إيستي يعني برتي مركز تجي سنتو وحيب ليه مريكان كا نينك اللي جرى هذا بينها ترامب أيه هو الرباع إنه موجي أوديس سياسة أريمه هذه بدأ إنه موجي أوديس سوى موجي أوديس عم خصمني هالمال إنه ما هيك إنه قتري ولا راح قدر وأنا ما بقول ماسيا
وأني من أمين سياسة دبلوماسية وزير كريمات يبدا ويجري أننا قف والبو وقول إن هذا هذا رسمينا هذا هذا رسم وليد ديارهم حماس بان وهذا رسمينا وهذا رسمينا إسرائيل بان وهذا رسمينا مرسي يوحي كسهران رسمينا قف أنتي دنا مجلس حديث مرك أنا الذي محاط وهذا هذا رسمينا سان وده مثلا حد ده أمريكا دبلوماسية أمين سنة سياسة دينا نكو بس وحلوها يستو وودن يقل ذلك ذلك يسوى هالمليون يبرق إنك استوى صدح مليون يكون ما شحي أقولك لحد ذلك وودن يسوى كنا رواد جانب جانبها مكفي قوة وين وملتيرية ملاح ملاح بحالي راح لأدون كمان أنت ماشي عمارات السعودية كتشو غاني كم تشوف وصبا ما دام مركب ويا هاي بقرتويو ير قوض ظن لهين أبا إنك اللي راح ترامب وإن لوت ورا برق مرك رجل بيت كده منك سياسة فرنسا نروح يقول لي وبلا غير ولوت ولا يسكون ليس يسكون ليس يسكون ليس هاي وأنا وحنا لا يعبو because قف إسلام ما كان هاي بالرمضان اللي بيجي رو ده إسلام يفيش إسلام في السنة سو إن قف إسلام دولة نوع سكرة ما أنت لو قليو محلي راح ده مريكان أما قدامك اللي عنده لو قليو اللي راحوا سياسة ده ذيك ما مولي سان أنا كان عم قبتين على خص مينين وضد مسلمين وصو من راشين كله جو لغة قصد واللي راح ده هو ده إنما مريكا تعال والله إنما مريكا تعال والناس يضرب وحين موجنسة ما أنت مش يتعاقد هاي عرب أي موجنسة وأنا تعرف وأنا تعرف أكو في فرق أنت وها حسب مثلا إن خضر أو أهدل بقول كيوا إن بدن ولا حسابته صح هذا مش أي كلام لكن سديت بقول كيوا لسه ياش بقول كيوا السمي هو سمع إيران أو إيران الشيعة أي صاحب كنا قطعي إيران أي صاحب كنا قطعي تركي أي صاحب سياسة قطعي روش كما دام كما دام روش كما دام بس إيران تركي هذا ألايس لي ألايس وحواي هل هذا علو قاعدة علو جيس أنا مع رأس أنا مع رأس أديان هذا بدك بديش بهذاني your enemy is enemy my friend is my friend وسعودي إيران علو ها ما شكل مرقة إيران ما أنا من سليم ما أنت إنسان خلاص سوء هذا الشعير سوني ما أنا هو مانش كوميسي يو باور إير إير في اليوم اللي زيستو إيه سنة عندي عم سلام مش شو جلسة مثل إستيقا مرقة في رسو وقف حمونسن عذر بدن قبو مركا داوى سيسو داوى داس عذر هذا مركا كلام سجيه عذر كلام سوسا سوسا سالسا بلاك بلاك إسرائيل أمريكا ما هدين أرنتن موقف كذا مع هذا ما هو قياس إسرائيل إسرائيل مركا كمان ديرة سياسة مركا مكرر جنبه وضعان كمان ديرة إسرائيل سيدا عدل سعوته يسعودي كبا كما خنع سنين أوباما iyo mareekan iyo iraan isugu soo dhawaadeen kuma qanacsan isbeddel sano baa ma wadaa adiga israa'il waa dadka taagnaa in niman kale iraado iraan loo qufto hatta nuclear loo qufto islaamaha ku dhisay global bay iyo narbay suuudiga sidoo kale baaritaanka badan oo ismeey wuxuu soo saaray isaga sidoo kale inuu ogoleen in iraan baa waxna asalka ah marka suuudiga israa'il mareekanka isku meel ay ku soo jeedaan maanta لكن نمك فلنا يو ما أنت نكي ولاك عربك عم قص كارك سواها وحنا كحوما هنا تاعي مسلمين كلام وخليج كأني سعودي وان قرتي ليردن عنده حكا يسمى دونا عربك أنت تيجي لنا سومالي علينا بيشن وقبتها رمضان وسومالي كده عجلين تقالوا يو مش لك أنا دوين ما بدنا ما كعجلة ما كحلو هذا سومالي كم بدنا دولت الفرم دولت حسن على الخير ماذا تقول كيا هاي فرماج مريم كيا هاي مثلها الدولية كانوا بيكن بيتسن بسم الله الحمد لله سلام على رسول الله وحن أد مرت أول جينا يا إنا أنا واحد قدين دولة ما أنت شخينة صدق المسلمين دول على حال يشوفوا وطن كاس هرت أد وفرح سنة فرحة أد إجلسي رمضان عاوز قال إنت ما كسي سعره إن إلا حد بيك قف إسلام بيل رمضان الدين مرت وفرح سنة سنة دي بقول سنة بقول بو حمسو قال يجري قف إسلام على فرحية الصلاة دي ذاتك أتاقن ومدين وأيا لعجرتي دولة رئيس وزارة كيرة هي بين فرماجو ودولة بلاوة مرحبا فيه وقت قلت دورتي بلوين يا هذا اللي وجهنا بقول لك مع المور أورا يا هذا سيد أوباما وكرا سيد ترامب وكرا ترامب وكرا وكفا وحان قبا عليك فكرة مدام ذاتك لسيي مندت من اللي كحدان لو قلت حاجة برضه من مجاريه أنا فكرت عن قبول وأنا مسكحة
قفك يورب قصور كوري أما ديمقراطية أميسة سيد رويني أشخص دولة لأنت دولة حم أيضاً صفر يعني أنا دولة لأن هاي أدونك أن لقيا كأنه عالم ما أنت أغلين هاي أدونك لقى في السنة اللي عالم الصومالي ما تتعلم نات النيشن كي عم بحتاج لنا هاي بنجي أدونك أنه يقول لي هاي دبلوماسي نما إيجرته وده ما دي أدونك يتجي يعني ماشة وحسن هرتوا بوسيتيف حان طبعا مرت إن دولة ماشة هرتوا يكسي وده رماس وحصل حريتا ودن كجوده تاس أنا كشخصي عن كسياسي فيش ودن فينا نعم وحان طبعا واجب قف قسط الصومالي أي سارته حدين لي راهو هذيك كلجا دريجا كري وأنا كدريجا دريجا من عليك أنا كأفوفي أما ماشوا كجونا أنا كقبلي ما هلاقي يسوع دولة فرماجة ما قول يسني يسوع حدين شعب الصوماليات وحن الصومالي كنوا يوكل معي وقتي أي رسي وقتي جودة هلا قط هذا يا رب أفر سنة كدبني على حساب تم تاسعين طبعا أنا سؤال إجابة الصومالية واحد بالله وذي برنامج الله حسنت مقال المنتج وإذا ماذا دولة دا كوة عن شرعية سنين وسيد هذا الكلامي لقاق هذا أيو خوفك لقاق هذا أيو أركتدا هذا إن قف قريه إستا ما كان كرا قف كلا وقف إستا وواحد كذلك وواحد لا يعلو واحد كستان كذلك كرو خلاف كستان كذلك كرو لما توينا كإيمان كرو قفك قريه وانتو وإن قوبة شهرتا وح وقنا وعاتيسا ودنيمو موهايسا نقارو موهايسا وح وكوب الدشو ولا ليه بسلا وده ما كميت خوف كميت خوري كميت خاضي هكها هدي سوق اللي يجي بري بقول دولار بقول ده دولار اللي جاي بسنة كم سياسيين ما سوق كيف الحين دوبين لكن عميق قري وتر باب انت وقلو عن قري كخبر على واحد لا يقري قاعدين وليهم مغلين ما ندع عيسو وهي ما كان يمكن دباتك ده كوا بسنيهم ده كصوماليين نبضع الواية أديات صدّم السنة يا دونك سيفيل كونفليكت أكو جرنا أنت عن كبر دمير دمبة أما كبر دمبة إن بين من اللي ودلو ولا يارو ما فيعنا ماذا بينها يرز وزارها أرين كان كوبك وتبدي جاي شعبك أنا بشخصي أهان مرة أحسن لكن سيستم كلو بيعرف مرو بقى اللي غفير صلوا مصالحة من أكو جرتو ذا كان لهم مجريو إن دولده دي هو كان مانتا اللي ضد ضم بروحه هاي النفط اللي كدي فعلا كفرها مقارك طاوع كفرها هاي سقف كاس كيس أتقاعد النفط يسكو بالبعد سنة أتقاعد قادم أديك إلى لين كتاع حتى إلى لين كريم ما حد مكوا وقع ليس مكوا حيارة بدن دول يرد لوجو بعدين هاي وقت جاي يهوش وطاوع واسمه دوبه لكن إلهي بقريه استراجل كان دول رمضان البوشرة إلهي أنا قلت إلهي وحقه بقريه خوية الضمبة إن إينا دولكاس وقوه إن عيل عيل إيضا إيضا شيء أما معارض هالنبضه أما أدك حسة هالنبضه ويكستقق بنت خوية يقول لي منها مركة مدحوينها يددك الصومالية هي مضحبة بوحة قرة لنا يعني مروا البابا إن لغا الشقيه انترستيقة دك الصومالية مروا بإنه همري دولة السرع لعق برنامج كتمت نقار ملك على قصو افتيمي إن أنا نده هجان كنوع هين هجان كأنه هو أهار هجان ضد الصوماليين وضد كهله مهم بهين مسؤولين مرة وعرفتون عكسن وأنا فيلا يا طبعا إن صاحبة في رمضان أو ريل فيسبوك هذا طبعا سوى عكسن وفهمين أردت أقول دم بس أقول أنا وقتي هذا غالي أكفى يعني أقول لنا ما صلت هاي سيدا نوع سنتي مرة بنوها طبعا ساعات بدك تفيلان وحن ربع أرين يرق أو كوبن وأنا كسر قبل قبل البرنامج كي الوقت كنا قالي ما دام أفرق في سلوي هاي وأنا رمضان كجرنا ونصمنا إلى هنا يعبره سياسة ده حس دي هذا ذلك الفيلم فإذا أقول لها الصومال لنا إن أقول لها هذا الصومال لنا هاي وحيرنا أطرح بهسد غير الفيلم الله أيا كجرا رجبا كجرا عربا كجرتا كسر دور تي عدكو كسر تي محايرين خبصوا مر أنت صار سوكو بهسد أو أكون مع سلامين نساعدك. بسم الله الحمد لله سلام عليكم وما سنتين وحن وما حد علينا يا مركة هراء ضدك الصومالية مقالة عن هنسينكي يودن فيلم بكون له سلام كذب سلا أطلع سقطان نين سياسة هذا بوسو بيربيه نين سياسة هراء بوسو جرايا هاي نين سوق العكة حسبية ده يصير وش قيام هاي نين إسبر بر دقي دنتا ضد كيجا يدنتا أنا كشخصي كيجا أيامها حسبي ما أنت لازم زارعها.